بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من اغتسل يوم الجمعة ثم راح فكأنما قرب بدنه، ومن راح في الساعة الثانية فكأنما قرب بقرة، ومن راح في الساعة الثالثة فكأنما قرب كبشا أقرن، ومن راح في الساعة الرابعة فكأنما قرب دجاجة، ومن راح في الساعة الخامسة فكأنما قرب بيضة. فإذا خرج الإمام حضرت الملائكة يسمعون الذكر. أخرجه الإمام الموطأ، الإمام مالك في الموطأ. أبو هريرة رضي الله عنه قارئ رواية إكليك فان بدالوي هم كشورون الله ورسوله صلى الله عليه وسلم حديث القريبية: من اغتسل يوم الجمعة ಹುಕುರ್ ದೋಹುಗ ಹುಕುರ್ ನಮಾದಂ ಹಿನಾಗಣಿಗೆ ثم راح دن اميهكم مدني مسكتا فكأنما قرب بدنه اميها الله موغا جمل قربانكم صدقائك قرب فداي. ومن راح في الساعة الثانية أدي دوانا ساعتوغا فرتم ساعتوغا ديمي مسكتا داميها ميوتي جمالك سواب جمالك الله موغا صدقاء كريمة لبيها سواب لبين. دوانا ساعتوغا مسكتا غوس ذكر كرما تيغا قرآن كيوما الله ذكر كرما نماذ كرما مهوريها كما يكتر ونان داميها فكأنما قرب بقرة فهميهكم الله موغا جريان هذا كرم فداي إهام ثواب لبينه الله موغا جريان قربانكم صدقاء كريمة اللي بها ثواب دون ساعة قداميها دفع. ومن راح في الساعة الثالثة أدي تمن ساعة داميها فكأنما قرب كبشا أقرن اميها دالو هوري بكريه قتل ميه فداي قتلافا صدقاء كرميه فداي دالو گواه كمتا مينني دالو بكريه دالو هرج كما بنيا ددالو همين هرج كما ريتي وان بلالن ميهنا فسيهوان ريتوان එකහල රීති කබ්ෂ් අස්ලා රයිබහක බේන කරේ කම්බලි දෙංගේ බකරි ගායිලා ගෙච්චි. ومن راح في الساعة الرابعة أدي هترون ساعتها مسكت الداميها فكأنما قرب دجاجة كوكولة دين يلمر مدالوان ميتانغا أكوركولتا ميهوريها إتشيغاس هوتاس مي أنهن جنسك نونة مي أنني يكي هماي كني جمالوغس أنهن فريهن قتل بدانه أدي جريغوس एक अंगम फिर हैं कत्ले विदाने कुकुल हाल बलायरवस सम दजीसवस हमें कुकुले नो मी हाले कत्लियस एक फुरिहमा एच्चे फुरिहमा वान फुरिहमा एच्चे फुरिहमा वान. ومن راح في الساعة الخامسة أدي فسفنا ساعتها هنا طاهر وجن تنيمي هكو مسكتا بس الله ذكر كرم الله ذكر كرم أتيجا ميه إنني فكأنما قرب بيضة الله موجا كل به صدقة كرفته. فإذا خرج الإمام إمامها منكم وداعنا مني منبران أروما خطبة دبّا أي
فسونا ساعة فهو هون ساعة كمينا حضرت الملائكة يسمعون الذكرى أي إن هذه سجادة ملائكة تبوا مسكت كدر كل ماتيجا إتدرون هج مريج كم يا إتدرون تبوا أن ميهم إترتيب اليوم كا إمامها ممبرن إرويما نوتا خطبة دبوا ودا يغتيما إدبوا خطبة أدوسه ومتكا ملائكة تونغس إبه كلون فايفوتا بندو كربا فا خطبة أدوسه من تبوا يسمعون الذكر متاع مرادك خطبة الله وحي كربني يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع هكر دوهوغا هكر نماذا قوالي ونيما فاسعوا إلى ذكر الله الله ذكر كرمان الناش الله هندما كرمان النار خطبة المري مدالوه خطبة أدوهما تاك ذكر مراد کی خطبہ ايما ملائكة وس ادوغ خطبہ فشو نيما خطبہ اڈوسوان تبوان دين أن ميهونه نوليوان مي حديث رواية ربهاني الإمام مالك رحمه الله موطأ كوري ريغا ميدي هفتاغا أول من ترينكم مس أخك سؤال قرني مساعد تكامل دوبا فشني مساعد فشني كونغ ركتوي لو بتاخون متاعك ساعات أس ميو بهوغ مرادك زمان أي دوالو كوري ريغا سالون دنبين أي بار ساعة دوالك ريغن بس بار ساعة أم علمري مدال وني مفرطما فشوم ميانني إيرو ما إكوغا إيرو ما إكوغا بين علمري مدال الإمام الشافعي فده بيفلو مدال به قولك إيرو مكوريه نيكا مسنوا بلوا مكور نمادوغه مايكما ماتيوريكان انيكا ادوغه ساعتك الله سبحانه وتعالى එකංකම විස්නාගේ එකමක ධර්ම හොදන් උලේ මීහක දෙවවා සවාබ ධර්ම ෆුරතම සාතුග අන්න මීහ බල්ල ෆස් සායි මිතාග මේ බයන් කරවන්නේ හවන සාතුග මී මෙම්බරන් ඉමාම් මීහ මියාරන් එම දුවාලගේ බාර සාතුන් ෆස් සායි තිබේ ෆුරුම් බල්ලවල වකිහාවරත් තෝවානි ෆහරිග අල්ගොන් මෙන් गडीर में बला एक गडीर ए फस्तुलस मिनट पहाड़ गया एवरे बाय वगुत अन्नग तो इतुरस विदान ए जमाम विया मी कम हैं अलगुन में फस्तुलस मिनट के गडी के नो मी कम साथ कम हिमनानी एनमस इरु एरी सुरे इमाम मिहा मेंबरन अरा वडा गतमा देतिरेगा ए हिमननी किया वरेतो एम फस बय बसवालवा फस बय बसवालवा फुरतमा बैगा यान मीहक जमले कत्ला कुर्बान को अल्लाह मौगा सदका करूं फद सवाब देवान हम एगो तो देवना बैगा देवना साएंगे गेरिए तिम्मन साआतुगा ए बैगा कुरीगा मिदन में सा बहम मिजहनी मिदन भी कोता अन्ना मीह का मिली बनी बकरी हतरों साथ को अन्ना मीह का कुकुले अल्लाह को मौगा सदका कुरीमा यदि बे सवाब मिदे बनी नोनी हाल व्यस दिन कुकुल भी निकम इसना बल्ला ए मफस्साइन हदीस का मियोती करफसेहा एमा मी फसाय
bahamvi kongatakan ilmerin burawa gotuga tin gotaka vidalwe egitene ek gotaki vidalwani irorum kuriye fajr lagati sure ana qawlaki irorum fahuge ei burawe gotaki ana qawlaki iru medum filimay kam ei al-imam malik rahimahullah nisbah wa qawle ekam eha bodan e qabule nukurave e qawle ei fas saat bayan kurawwa e saatuga anna mihunnan emihunga dharmaya sawab bayan koddeva fa ingiru zawal wima iru medum filima Allah nabiyya sallallahu alaihi wasallam aam gotega hukuramat koddeva fani em ewagutu asgin anna mihun erna kudakuda hamma wagut kolekkaman e vidaluni fasai e wagut kutole tere zawal wima imamiha memberan erma de tere inna wagut kole em ei wara kuda wagut kole wagut wima ti memberan ara wagut jefa memberan erma e kiga malakatu fafuttal bandu kollapan em egut ke besmi qabul kurave raye kan noe anika islami muli ummatu ko wes miada hame wes zawal wima ebahi iru medum filima hukurramadu mi koddeni em ilmer midalni e qawl qabul en kurave em mi aslu qawlaki iru erima imamiya memberan erma de tirege onna wagut fasbe baswala wima ege tirega anna mihunna irad kor vijami dharmaya sawab libene algonu hitun kurire ge swal ge jawab mihar hunnani libifa algonu ge dua ki Allah subhanahu wa ta'ala algon men emmenna bes heokan kama awaswe gatumuge hivwar devwa ekman heo tawfiq minwar koremu hukur dua ki eha me barakat ter dua hai maad dua hai edo hoge dharmaya sawab furiyama gotuga oda bayge gotuga اللهم بارك واخر دعوانا ان الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله واصحابه اجمعين والسلام عليكم ورحمه الله وبركاته.